اللهم صل على محمد وعلى محمد. مہربانی فرماؤ, اندر پکھا بھی ہے, تھوڑا جا ماحول بناؤ, لمبی مجلس کا وقت نہیں. اے جڑے بندے باہر بیٹھے ہیں, نظر اللہ نیاز حسین, نے بھی اندر آ جاؤ, تھوڑا جا ماحول بن جائے. معصوم دی آمد واسطے بھی صلوات بآواز بلند پڑھو. اس مجلس دی قبولیت واسطے بھی صلوات سارے مل کے بآواز بلند پڑھو. اللہم صلی علی محمد وآل. نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری, زبان حیدری. ایک صلوات سارے پڑھو. اللہم صلی علی محمد. اعوذ باللہ من الشیطان اللین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین, والعاقبۃ للمتقین, جنۃ للمؤمنین, ونار للکافرین والمنافقین. بے شمار الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم دون الماء والتین. صلوات سارے. سید شکلاؤں شمس المشرقین والمغربین, جد الحسن والحسین, ابوالقاسم محمد, ضارب بشائفین وتعین بالمعین, ضربۃ ولی فی یوم الخندق, افضل عبادۃ ثقلا وأولد سبطعون أن السنة الأساء المعوز بلند الصلوات. اقبار اللہ جڑے دبین فالتون اندر نمو کر بار اللہ جڑے دبین بلکل فالتون اندر نمو کر نہیں نہیں ایک قدر رہن دیو باقی اندر نمو کر اندر تھوڑا جا بار اللہ جڑے دعا ہے خالق و مالک تساں تمام مومنین دا اس پاک پوری تے ٹرایا سائی منظور فرمائے. بانیان دے رزق وچ سائیں ہور اضافہ فرمائے. انہاں دے جڑے مرحوم جہان تو سفر کر گئے مردن جناب امیر دے قدمہ چ اعلیٰ مقام ہوئے, پردے دار جناب سیدہ دے قدمہ چ اعلیٰ مقام ہوئے.
علی ان ولی اللہ پڑھن والے ان دے گھر آباد ہوئے، علی ان ولی اللہ پڑھن والے ان دی نسلاں آباد ہوئے، اور علی ان ولی اللہ پڑھن والے ان مولا ہر تکلیف تو محفوظ فرمائے، اور علی علی ان دا سائیں آپس اتفاق فرماوے۔ اتفاق دی کہانی ہے، اتفاق دی برکت ہے، اتفاق ہے تے سب کچھ ہے، اتفاق نہیں تے کچھ بھی نہیں۔ لوگوں ولایت علی دے رولے پا دیتے، حقیقت علم ہی نہیں ولایت علی ہے کیا، جوانی نسل بلا ہوئے۔ وقت بھی جناب دا زیادہ نہیں، مجلس بھی جناب نو سونا مندا موڑ ہے، اگر تہاڈا سنن تے موڑ ہے۔ ولایت علی میرا بھائی کوئی چوری نہیں، ولایت علی سوکھی بھی بڑی ہے، ولایت علی اوکھی بھی بڑی ہے۔ ایک صدری ولایت دی آ کے ایک مضمون دا حکم ایتھے ممبر تے ملے، پیو پڑھو او جناب دی نظر کرنا۔ ایک جملے چ بہت زیادہ ولایت جناب نے دسنا چاہنا، ایک ستاری بسم اللہ۔ مجلس دی زینت لوگ بیٹھے ہو، ولایت علی مرشد علی فرمیندن، اگر تو میں علی دی ولایت رکھنا ہے، آدی فرمیندن پھر بازار دے چوک چ تو رولا نہ پا، وہ کی زبان نال واسطہ نہیں جڑی ہلدی نہیں میری، وہ نال گل ہے۔ عزت ماں دا حکم آئی، اس واسطے حاضری ضروری آئی۔ پیشوا فرمیندن اگر میری ولایت تیرے دل وچ ہے، میری ولایت تو قائم ہے، میری ولایت تو رکھنا ہے، میری ولایت تو مطمئن ہے، پیشوا فرمیندن پھر رولا کیوں پہنا ہے؟ جد تو مطمئن ہے میری ولایت تے، پھر تو تک اپنا نہ پا۔ جوان نہ بولن تو الگ سی، جتنے بیٹھے ہو میرے واسطے بہت زیادہ، تھوڑے ہون ستھرے ہون چنگے ہون دے۔ سوا لاکھ ہوئے گالی نہ منگے، وہ سوا لاکھ نو کرنا کی ہے؟ معرفت والے چاند ہی بڑے آدھے۔ ایک جملے چ ولایت جناب نو دس کے جڑے مضمون دا حکم ملیا شروع پہ کرنا، پیشوا فرمیندن جد میری ولایت پہ تو مطمئن ہے، قائم ہے، تیرا دل کھلو گیا ہے کہ میں علی دی ولایت رکھنا، میں مطمئن ہاں، پھر آدی فرمیندن تو بازار دے چوک چ رولا نہ پا، کھپ نہ پا، کیونکہ تو میری ولایت تے جد قائم ہے۔ آدی فرمیندن پھر اپنی شکل و صورت سیرت کردار ایسا بنا کہ جہان رولا پاوے علی دی ولایت۔ پھر سارا جہان بولے حیدری، پھر لوگ آکھیں اے ویکھ علی دی ولایت رکھدا ہے تے مسلط نظر پہ آندا ہے، اے علی دی ولایت رکھدا ہے تے روزے چ نظر پہ آندا ہے، علی دی ولایت والے دا کی کام ہے شامی جواریاں دے ڈیرے تے بیٹھنا، علی دی ولایت رکھن والے دا کی کام ہے شرابیاں نال پھرنا۔ بول بھاویں نہ بول، حقیقت دا اتنا ہی بولن بڑا ہوندا ہے۔
میں بساں نال لیا کے مجلس پڑھن والا ذاکر نہیں تسی بولنا ہے دل بولے تو بولی نہیں تو داد سنبھال کے رکھی رات بچے نہ لڑن تو کم آسی میں کل بھی ذاکر سا میں اج بھی ذاکر حق دی آواز چ آواز جڑا نہ کڈے وہ بھی ظالم ہوندا ہے تیرے مرشد علی نو ایک شخص نے پوچھا ولایت دے بادشاہ نو ایک شخص نے پوچھا مولا موت کیا ہے ہاں جی فرمایا میں علی دی ملاقات نو موت آکھ دے جوانی مارے میں علی دی ملاقات نو موت آکھ دے پیشوا دا بنے تو کہانی بننی سائیاں دا بنے تو بات بننی زندگی دا پتہ نہیں کیڑے موڑ تے مک جائے ایک دوسرے تے کیڑے نہ کڈ اپنا اندر صاف کر ہولی بولنا باہر کو بندہ سن نہ لائے سائیاں دا بنے گا تو کہانی بن سی پیشوا تو بن سے تو کہانی بن سی شیعہ نے علی ویخ تین راہبر کیسے ملے جڑی زبان نہ بولی کلیجا پھٹ جا سی کیسے آدھی ملے تینو کھیر پیندے بھی موجز نما آئی بیلا اللہ زندگی کرے جڑیاں زبان ہل دیا کھیر پیندے تینوں کھیر پیندے موجود نما ملے سونا سنتے پہ دو چار گلا پھر ولایت دیا سنائیے جناب نو پچھلے نہیں بولے خیر ہے اللہ اکبر پیشوا نو سن جان اے ولایت نہیں ولایت والے تو فرمیندا ہے اگر میری ولایت رکھنا ہے پھر میری ولایت والے نہ جھگڑا ہی نہ کر میں تیرے نالو بھی کالا بیٹھا یہ تو بھائی ریاض دا حکم ہے میں بڑی دیر دا آیا بیٹھا مولا اس دی زندگی کرے ساڈے سر تے سایہ رکھے ساڈے وطن دا سیر ہے ملسان دی زینت لوگ نے ساڈے علاقے جزاداری دا والی نہ لوگاں دسے تی تی چالی چالی جا کے رنج پڑ دے تعریف نہیں منہ تے کرتا پیا حقیقت ہے پیشوا فرمیندا میرے منن والا تے میرے منن والے نال جھگڑا ہی نہ کرے آدھی فرمیندا اگر دو علی والے لڑ پین تے تین دن چ ناراضگی ختم کر دے جے میری ولایت رکھنا ہے تو بولی ہلائیں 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 تھوڑا جیا ہلائیں بھلا انہیں بہت سونا پہ سن دے تین دن چ بزرگو مرشد علی دا فرمان ہے بادشاہ علی نو لوگا پہچانیا ہی نہیں کچھ ایسے چوڑے کپڑے کالے پالے ساڈے چ آ کے علی نو اللہ سدن لگ پے بھائی جہاں مرضی سڈے آ جائے نیٹ دا دور ہے میڈیا دا دور ہے جہاں مرضی سڈے کالے کپڑے پا کے آ جائے کسی نے کی پتا کون ہے علی نو اللہ سدن لگ پے مولا علی دی توہین ہے یا شان ہے بولی ملک صاحب جی علی اللہ ہے تے علی اللہ ہے تے حیدرآباد نو چکے تے جتے مرضی سوٹے علی اللہ جو ہے اللہ سب کچھ کر سکتا ہے ایک سیکنڈ تو پہلے سانو سا ہی نہ لین دے جد علی اللہ تے کر سکتا ہے مولا علی دی شان نہیں تو ہی نہ ہے مولا علی دا مقام تد خدا دا بندہ ہو کے کم خدا لے کرے پھر مولا علی دی ہلائیں ہلائیں جدے اندر کچھ ہے وہ ہلاوے زبان ملائکہ لکھ کے ٹرنا ہے تیرا لکھیا اللہ تیری زندگی کرے تیری زندگی ہوئے
مسجد سالہ دے ایک کونے دے وچ جناب امیر انج اشارہ کیتا. غور نال سنی. علی نو اللہ کھنا لیا. روکیا کرو نٹ دے دورے منٹ دے وچ اگے جاندی ہو ویکھ دے لوگ آ دین ویکھو جی کافر نہ آکھے تے کی آکھے. مذہب تیرا ہی ہے لیکن وچ ڈاکو وڑ دے پائے. ہاں ہاں اللہ اکبر. بدماشیاں ہوندیاں پیاں. اگر کام نہ ہوندے تو باہر میں پیچھے نہ ہونا. مسجد سالہ دے ایک کونے دے وچ جناب امیر نے انج اشارہ کیتا زمین پھٹی ایک مردہ نکلیا. بندہ ویکھنا ہے علی ان ولی اللہ پڑھے تو زبان نہ ہلے. ایک مردہ نکلیا وچوں جناب امیر چند گلاں کیتیاں اس جواب دیتا. جناب امیر مسکرا کے فرمایا ٹھیک ہے. وہ پھر اسے مقام تے سنبھ گیا. زمین اپنے مقام تے آ گئی. توجہ دے طالبان لوگ دوڑے جڑے بولتے پیسے وہ بھی دوڑے جڑے چپ بیٹھے میرے منہ نو ویکھتے پیسے وہ بھی دوڑ پائے. جناب امیر دے قریب دوڑ کے پہنچے سرکار نے نماز شروع کر دیتی. نہیں گل نہیں سمجھا سمجھاونی پی گئی. سرکار نماز شروع کی تھی ایسا تر تہاڈی نظر پہ کرنا. نماز سرکار نے شروع نماز مکی بندہ کے ودیا واہ یا الہی. 11 بجے کیڑی نماز آئی یا الہی جہان ہی تہاڈے پاسے دوڑ پیا تہانوں جہان ہی جھک پیا تسی نماز شروع کی تھی یا الہی جہان ہی جھک پیا جڑے تہانوں نہیں منتے سن وہ بھی دوڑ پئے وہ بھی جھک گئے تہانوں تسی نماز شروع کر دی. سرکار فرمایا بکواس بند کر میں نماز پڑھ کے اونوں بچایا ہے. ہائے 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 خدا تیری عبادت قبول فرمائے. بزرگ نہ بولے تو بچے کتوں بولنا ہے. پیشوا تو بنے تو کہانی بننی. سائیاں تو بنے تو کہانی بننی ہے. تھوڑا مقام ہے مرشد علی دا. یہ تھوڑی بات ہے مرشد علی دی. ایک شخص نے جناب امیر تو پوچھا مولا آپ کب سے ہیں کب سے کدوں تو تساں مولا آپ کب سے ہیں. جناب امیر مسکرا پے. اس آگے مولا میں پوچھا ہے آپ کب سے ہیں. سرکار فرمایا ہضم ہو جائے گا اگر میں تینوں دساں میں کب کدوں تو ہاں. اس آگے مولا دسو. سرکار فرمایا پوچھ. اس آگے مولا آپ کب سے ہیں. سرکار فرمایا جب کب نہ تھا ہم تھے. اے مقام نہیں جناب امیر کا. اے شان نہیں مولا علی دی. جب کب نہ تھا ہم. اس آخیا جب کب نہ تھا آپ تھے. سرکار فرمایا اگلی سن لے جب کب نہ ہوگا تب ہم ہی ہوں گے. ہولی نعرہ مارنا مرشد علی دا نعرہ ہولی مارنا. پیشوا دا نام اچے آواز چلیا کر جتھے بھی لویں اچے آواز چلیا کر. مرشد علی خود فرمیندن ہادی فرمیندن وہ ہم ہیں جن کی وجہ سے کائنات کے شجروں کے پتے چلتے ہیں. آئے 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 میں ٹائم نہیں ضائع کرنے والا ذاکر جلدی سفر کر. میں ٹائم ضائع تیرا کرنا ہی نہیں. دو چار گلا اور ایک سطر مسائب دی. ہادی فرمیندن وہ ہم ہیں وہ ہم ہیں جن کی وجہ سے کائنات کے شجروں کے پتے چلتے ہیں. ایشان نہیں مولا علی. ایک بندے جناب امیر تھے کول آن کے آ کیا سائیں عیسیٰ نبی دا بڑا معجزہ. سرکار فرمایا بڑے بڑے معجزے نبی نے ملے بہت بہت بڑے معجزے ملے. وہ جا کے سائیں عیسیٰ نبی دا معجزہ بڑا. سرکار فرمایا نبیاں نو معجزے بڑے بڑے ملے. وہ جا کے نہیں سائیں عیسیٰ نبی دا. سرکار فرمایا تینوں کو گیس ہے جڑا ہٹتا نہیں پیا.
تینوں دسیا نبیاں نو بڑے بڑے معجزے ملے. کتنا بڑا معجزہ جناب عیسیٰ دا؟ دس. اس آخیا سائیں اس تو بڑا معجزہ کی ہوئے؟ اپنے ہاتھ نال عیسیٰ مٹی گوندا تے اپنے ہاتھ تے رکھ کے مٹی دا پرندہ بنے دا. سرکار فرمایا فرق کتھے بڑا زمین آسمان دا پا دیتا ہی. اس آگے کیویں؟ سرکار فرمایا عیسیٰ مٹی گوئے ایک پرندہ بندا ہے, علی دا موڑ بن جائے گود ہے آدم بن جاندا ہے. حلالی بولن, حلالی بولن, حلالی بولن. تیری جوانی سلامت ہوئے نا. بس اینا کی پڑھنا سی, فرق تو آپ ہی پا دیتا ہے. تو کلا ہی کھلوتا چنگا ہی نہیں پیا لگتا. اللہ اکبر. تب جو ہے اس کا سائیں غلط سنو. عیسیٰ نبی اپنے ہاتھ نال مٹی گوندا اپنے ہاتھ نال. سرکار فرمائے ٹھیک ہے وہ پرندہ بنے دا مٹی دا پرندہ. سرکار فرمائے ٹھیک ہے وہ مٹی دے پرندے نو بنا کے مٹی دے پرندے نو پھوک ماردا وہ اصلی پرندہ بن کے اڑ جاندا. سرکار فرمایا بس. اس آخیا جی تھوڑا معجزہ ہے مٹی دے پرندے نو پھوک مارے وہ جان پی جائے وہ اڑ جائے. سرکار فرمایا اگر علی دی زبان تے اعتبار نہیں عیسیٰ جتھے بھی ہے میں حکم دینا عیسیٰ تیرے سامنے آندا ہے. جے علی دی زبان تے نہیں عیسیٰ نو پوچھ لے وہ مٹی دا پرندہ بنا کے پھوک مارن تو پہلے نہ کہندا لیندا پاک پرندہ اڑدا. اے مقام علی نہیں. جوانی مانو, جوانی مانو. مقام علی نہیں. اللہ تیری زندگی کرے, خدا تیری عبادت قبول. لو آخری گل فضائل دی, ایک سطر مصائب دی پڑھو. اللہ اکبر. بالکل وقت ضائع نہیں جناب دا. ایک ولایت والا بیٹھا ہے, ایک ولایت والا جا رہا ہے. وہ بیٹھا ولایت والا ٹردے ولایت والے نو آدھا بھائی جی جی ذرا اپنا ہاتھ بھی کھاؤ. گلی کو کرنی تو کروڑا مرگی کرنی, ہاتھ بھی کھاؤ. ہو سکا بھائی جی ناراض نہ ہونا, میں ہاتھ علی والے نو بکھیندا. میں بسم اللہ کرا, بس جنا آنا آ گئے کافی نے میرے واسطے. ایڈی سونی نوکری, ذہن تھوڑا جا بلند کر. بس میں ہاتھ بھائی جی علی والے انہوں آخیا بھائی جی ناراض نہ ہونا, میں بھی ہاتھ علی والے کا ہی ویکھنا ہونا. بولی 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 تھوڑا جا بولی. ہو جا کے پھر ویکھا کچھ ہاتھ بھی کھایا. ہو سکے بھائی جی ناراض نہ ہونا. اٹھان دنوں دے وچ جناب نے مر جانا. ہوں تھی تو داد دیتی وہ تو سا سک گئے. جہے بندے نو آخی اٹھان دن چ تو فڑکانا لائیں. مولا علی کو سا جڑ سرکار پر میں کہہ رہے کی خیر ہے بادشاہ؟ اوتھے ایک بندہ بیٹھا, اس آ کے ہاتھ وکھا میں وکھایا, اس آ کے اٹھان دن تو مر جانا. تے مولا سرکار فرمایا ارے ہاتھ وکھا اٹھان دن چ مرتا پیا. ہاتھ وکھا سرکار فرمایا اس غلط آخیا. ادا مولا میں بھی یقین سی میں تندرست ٹھیک ٹھاک کوئی بیماری نہیں, میں اٹھان دن چ کیویں مر؟ سرکار فرمایا اگلی سن تو چون دن چ مر جانا. جو آخیا جی سچ ہے
اگر نہ کر سکتے ہو تو میں نہ کھاں, میں مرنا نہیں اجے چاہتا, میں اجے علی علی کرنا ہے, میرا دل نہیں مرن تے. اے مولا میں جاننا جو تسی آخو انجی ہونا ہے, نہیں مرنا چاہتا میرا مرن تے دل نہیں. توجہ, بس گل ختم پیا کرے نا اتھائی, میں مرنا نہیں چاہتا. مولا تواڈے منن والا حکمدار موالیاں فلاں فلاں بوے تے میں علی علی اجے کرنا ہے, تسی کر سکتے ہو, زندگی دے بھی سکتے ہو, لے بھی سکتے ہو, میں اجے مرنا نہیں چاہتا. سرکار فرمایا جا کی یاد کریں گا, وہ فلاں بستی جی آئی دی فلاں مومن جاننا, جا اس دی بیٹی نال شادی کر لے. اس کا یا علی بادشاہ میں مرنا نہیں چاہتا, سرکار فرمایا تینوں یہ ہوئی پہ آخنا ہے چون دنوں تو پہلے پہلے دوڑ جا, جا کے وہ بیٹی نال شادی کر لے جے جینا چاہنا ہے. تو دوڑیا دروازے تے دکل با باہر آیا, اس کا زیادہ گلا نہیں کرنی ہے, تو بھی علی والا میں بھی علی والا, علی دے نام تے بیٹی دا رشتہ دے. ساری زندگی آنکھیں تیرے دروازے تے بہاری دیں دیا گزار دے سا, اس کا واہ پگلا علی دے نام تے ایڈی تھوڑی جی شے مانگی. کھلو جائے تتا دینا, ایڈی تھوڑی شاید جا رشتہ دیتا, ہو سکے دیتا نہیں ٹائم ہی کوئی نہیں ہونا ہی تو ٹھیک ہے, جتن دے جو دیتا ہونے کر لے. شادی ہو گئی, ملک صاحب دو بچے جم لائے, توجہ تو طالبہ بات ختم کر چھوڑی. اللہ اکبر, ایک دن بچیاں نو ادا آؤ تو مرشد دی زیارت کراواں, اج نال لے کے تریا گلی دا موڑ مڑیا تے اوہی اکھاں دے نال آ بیلی سامنے بیٹھا, پتراں نو ادا ذرا تسی ادھر کھلونا نا, میں اے دے نال تے ایک گل کر لاں. بھائی جی سلام علیکم. وعلیکم السلام. ذرا سر چک کے ویکھنا نا, مینوں پہچانیا جی نہیں؟ بھائی جی میں نہیں پہچانا. اس کا پہچانیا کیویں نہیں؟ او اٹھا دن چ تو مر جانا. ہو سکیا ہے تو اوویں, لو جس جملہ سمجھے وہ نہیں لطف لینا, تو ہو سکیا میں وہ ہاں, بچے بھی میرے دو. ہو سکیا پھر یہ اٹھا دنوں تو بعد والی کہانی, اللہ کا نہ ہی گل سمجھی, یہ اٹھا دنوں کے بعد والی کہانی کتوں بنوائی ہو؟ مرضی والا مرضی والا, میں تو گل ختم کر دیتی ہے, میں تو بات ختم کر چھوڑی ہے. جوانی مانے اٹھا دن کے بعد والی, اٹھا دن تو بعد والی کہانی کتوں؟ ہو سکے مرشد علی تو, ہو سکے پھر اگلا علم علی جاند ہے, سانو نہیں پتا. دوڑیا تو مرشد علی کو لایا, سرکار پر میں بڑا خوش ہے, بادشاہ اٹھا دے نال آج ملیا اٹھے. میں انہوں آکھیا, اس پوچھے اٹھا دے نال تو بعد علی کہانی کتوں بنائی؟ میں دسیا مرشد علی کو لوں. وہ سا کیا پھر اگلا علم علی جاند ہے, بندہ ویکھنا ہے جیڑا جیندہ ہے تو بولتا نہیں, لیکن دل چ اگر علی وسد ہے. سرکار فرمایا انہیں سچ آکھیا, انہیں بالکل ٹھیک آکھیا. اس آکھیا پھر مولا جی انہیں ٹھیک آکھیا تو تسی دسو, ایک شادی کرن نال اتنی لمبی زندگی کیویں مل گئی؟ سرکار فرمایا غور نال سن, جیڑی مومنہ مستور دے نال علی نے تینوں آکھیا جا کے شادی کر لے, او دے ہاتھ وچ بیوہ ہون دی لگی ہی نہیں کوئی. پیشوا علی نو من منن دی حد تک, آدی فرمیندن جڑا مینوں حد تو ودھائے گا وہ بھی جہنم جائے گا, جڑا مینوں گھٹائے گا وہ بھی جہنم جائے گا.
تو تو اتنا ہی شکریہ زندگی ادا کر لیں تو بہت زیادہ ہے کہ تینوں ہادی وہ ملیں جڑے فرشاں تے بیٹھ کے عرشیاں دے فیصلے کر دے. تیری تو کہانی اتنی بڑی ہے, تیری تو بات اتنی بڑی ہے. بھائی سائیاں دا بن زندگی دا کوئی پتہ نہیں کہڑے موڑ تے مک جا. کربلا تو شام دے راہ دے وچ ایک شہر ہے حرام, اتنے بیٹھے ایک سطر دا حکم بھائی دیتا ہے وہ پڑھتا. اللہ اکبر, یہ بہت پرانا شہر ہے, اتنا کو پرانا شہر ہے کہ جناب نوح دا جڑے ویلے طوفان رکیا نا تے اللہ دا نبی اس شہر چ آیا, اس شہر جا کے رہنا شروع کیتا. تھوڑی جی تمیز ذہن چ بہائے گا تو پھر لطف آنا. جناب ابراہیم جڑے ویلے اگ گلزار ہوئی ہے تو نبی بھی اس شہر جا کے رہنا شروع کیتا. اتنا کو پرانا شہر, اس شہر دے وچ داخل ہوو, آغاز شروع دے وچ ایک روزہ آندا ہے یحییٰ رانی دا. یہ یحییٰ جناب عیسیٰ دی امت دا بندہ ہے. ایک منٹ دی اور تمہیں, لیکن عبادت گزار بہت زیادہ ہے. یحییٰ اتنا کہ عبادت گزار ہے جڑے پادری سومے چ عبادت کرتے, ایک خاص پادری ہوندے. میری آواز آ رہی نا ہر بندے تک, یہ انہاں دے وچ اس دا شمار ہوندا. اس ایک وکھرا کمرہ بنایا اپنے گھر عبادت واسطے اوپر, جڑا یہ گھر ہے وہ قبلہ شہر دے درمیان ایک اچھی جائے ٹیلا اس دے اتے گھر ہے. یہ گھر تو سارا شہر نظر آتا ہے. لو تم اس سے تھوڑا گلا ہوئے بھائی, بڑے قدیم دے سنن والے, بڑے پرانے آزادار. واہ بھائی واہ, جی بس بھائی تے قبر دی رات بڑی چنگی ہو جاسی. نواب کربلا فرمے دن میری صفے ماتم تے آمیں تے پھر اس ویلے اٹھی جڑے ویلے تیرے گناہاں دی پچھلی تختی دھل گئی ہو. پھر امام ایک سطر اور بھی فرمے دن اپنے واسطے مجلس واسطے نہیں, واللہ سائیں میری نیت جان دیں, آدھی فرمے دن آخری مقام دے وچ کوشش کریا کر تیری آنکھ ضرور وضو کرے. ایک مومن نے پوچھیا مولا اس دی وجہ, فرمایا آخری مکان اچ میری اما تواڈے واسطے آمین. واہ واہ, کیسا وقت ہے, بھلا ہوئے بھائی تواڈا. کدی نواب نہ بنی نواب کربلا دی صفے ماتم تے, جیڑا بھی وڈا نواب ہوویں کدا ہی نہ بنی, فقیر بن کے آیا کر, جھولی بھر کے پھر گھر میں تریا کر. اللہ اکبر, نوابی بھی کھاون واسطے بڑیاں تے کڈائیں نہ سوچیں جو میرا منہ ڈنگا ہوندا پیا ہے یا فلانا ویکھ کے میں مذاق کرے سی. صادق امام دے سامنے ایک شخص نے منہ تے رومال دے لیا تے رونا شروع کیتا, امام فرمایا شرم آئی آئی. موزا کے مولا اے ریت ہے میری ساری تے میں ریت دے سامنے دیر رومن تے کیتا شرم آ گئی تے منہ تے رومال دیتا. امام فرمایا رومال ہٹا تے وین ریت سامنے انج کر جی میں شام غریبا میری دادی وین کر دی گئی. امام اجن تینوں کیڑا پتا میری ماں دا برقع کیویں لٹیا. میں بسم اللہ کرا, میں بسم اللہ کرا, بھلا ہوئے بھائی تھوڑا معمولی جا اچا کر دیا. تینوں کیڑا علم ہے. اللہ اکبر, یادا جڑا آخری میری دید پہ ہوئی اس صفحے تے لکھیا جڑا آخری نبی ہو سی, اس نبی دے بارہ وسیع ہو سن, وہ نبی تے ان دے بارہ وسیع. انہاں خدا اتنی طاقت دے سی, انہاں دا دھاڑ جتھے بھی ہوئے پرواہ نہیں.
اگر انہاں دا سر دھڑ دے بغیر قرآن پڑھنا چاہے بڑے پرانے دے آزادار بیٹھے ہو, بڑے قدیم دے سنن والے بیٹھے ہو, وہ پڑھ سکتا ہے. اگر کسی نال بولنا چاہے وہ بول سکتا ہے. یا پڑھ کے تے پریشان ہو گیا, حیران ہو گیا, اتنا پریشان ہویا اپنے آپ نال ملک صاحب بولن لگ پیا, آپ ہی گلاں کرن لگ پیا. یہ کیویں ہو سکتا ہے کٹیا ہویا سر ہووے تے بولے نہیں نہیں یہ غلط ہے. پھر اپنے آپ نو ادا لانتی پیا بننا ہے, کتاب تے تیرے نبی دی ہے جن دے وچ لکھیا ہویا ہے. جوانی امانے اساں قرآن پاک نو نہ منیے تے لانتی بن گئے. ایویں انہاں دا بھی اپنے نبی دی کتاب تے انج ایمان ہے جویں ساڈا. یادہ اس کش مکاش منا کہ نہ منا, یا یادہ میں پاگل ہون دے قریب پہنچ گیا پہ نہ منا لانتی بننا. میرے نبی دی کتاب ہے دل مندا نہیں, ادا پاگل ہون دے قریب آئی یا بازار چ ڈھول وجنے شروع. پاگلوں دے قریب یا بازار چ ڈھول وجے, یا دل چ خیال آیا کوئی خوشی نہیں محلے چ, یہ ڈھول کے وجن لگ پئے, یا یاد آ ڈھولاں دے آواز نکلی. بڑا کوئی نواب بندہ ہے جدی اس ویلے آئے نے نکلی, جنوں آخری مکانے چ منگن دا ول نہیں آیا. میں بسم اللہ کراں باغی دیاں بہنا, یا یاد آ میں جلدی نال کتاب محفوظ یاد رکھی, آدھا میں دروازہ کھولیا, آدھا میری پہلی نگاہ بازار چ پئی. یا یاد آ مر گیا ہما نہ ویکھاں, میری بازار چ دید پئیے معافی دے بنا ستر دی. یا یاد آ میں ڈٹھا ایک رسی چ چوٹ گالے, آدھا کچھ لوگ نچتے پائے, آدھا کچھ لوگ جھمبر پہ پیندے. یا یاد آ میں اپنے آپ نو آکھیا پتا تے کارے کون ہیں, انہاں دا کوئی وارث نہیں, یہ ایڈے بے وارث ہیں. یہ لوگ نچتے پے پردے داراں دے سجے کھبے, انہاں نو حیا نہیں آندا. یا یاد آ میں بازار نو لے پیا, آدھا لتھاں اجا پوچھن پیا کریں دا. یا یاد آ جا سامنے دید پئی, آدھا ہک تاؤ کے دو گل, آدھا ایک وڈا گاری ایک چھوٹا گاری. یا یاد آ پیو تے پتراں دا پیار کوئی میں وکھرا ڈٹھا ہے, آدھا کسے مجبوری توں وڈے کاری تھوڑی جی کمر سدھی کیتی, ادا پیارے ڈال نکا کاری نال آپ اٹھدا ہے تے ادا بابا گردن جھکا میریاں تلیاں زمین تو پٹی گئیاں, بابا میری گردن گٹی گئی. بسم اللہ, شرم نہ کری شرم نہ کری, جے منگڑ آیا بیٹھا دو چار منٹ پڑھنا ہے. میں بسم اللہ کرا نیتی بیٹھا ہے تے کدا نہ ہوس. یا یاد اوتھوں ہی وڈے کاری نے کمر جھکائی, یا یاد آ کاری دی کنڈ جھکیے تے میری کاری دی کنڈ تے نگاہ پے گئی. بندہ کیڑا ہے جڑا علی ہن ولی اللہ پڑھدا ہے تے آئے نے نکلدی ایمان ہی نہیں. یا یاد آ میں کاری دی کنڈ دے نال ایک بچی ڈٹھی ہے جن دے گل چ بڑی تنگ رسی ہے, ادا ایڈی تنگ رسی ہے او بچی بولیندی ہے تے آواز میرے تک نہیں پیاندا. یا یاد آ دل چ خیال آیا کول ٹر جا, پتا نہیں کیڑا سفر کیتا ہے, اے بچی اگر پانی منگدی پئی ہے تے میرا گھر نیڑے میں پانی آ پلاواں, اللہ راضی ہو سی, کھانا منگدی ہے تے کھانا کماواں, اللہ راضی ہو سی,
ਬੱਚੀ ਦੇ ਕਰੀਬ ਗਿਆ, ਨਾ ਪਾਣੀ ਮੰਗਦੀ ਆਈ ਨਾ ਖਾਣਾ ਮੰਗਦੀ ਆਈ। ਆ ਯਾਦ ਆ ਉਸ ਵੇਲੇ ਪਤਾ ਲੱਗਾ ਹੈ ਵੱਡਾ ਕਾਲੀ ਦਾ ਸੱਗਾ ਫਿਰਾ ਹੈ। ਯਾਦ ਆ ਕੋਲ ਗਿਆ ਤੇ ਫਿਰਾਂ ਨੂੰ ਆਦੀ ਭਈਏ ਦਸਵੇਂ ਸਜਾਦ, ਜਿੱਥੇ ਕੋਈ ਮੈਨੂੰ ਮਾਰਦਾ ਹੈ ਵੇਖ ਕੇ ਅੱਖੀਆਂ ਬੰਦ ਕਿਉਂ ਕਰਨਾ ਹੈ। ਸਜਾਦ ਆ ਤਾਂ ਭੈਣ ਮਜਬੂਰੀ ਆਈ, ਮੈਂ ਤਾਂ ਕੱਲ ਬਾਬੇ ਨੂੰ ਆਖੇ ਸਜਾਦ ਸਾਹਮਣੇ ਮਾਰ ਦੇ ਰਾਇ ਮੈਨੂੰ ਫਿਰਾਂ। ਅਜੀ ਬਾਬਾ, ਅਜੀ ਬਾਬਾ, ਅਜੀ ਬਾਬਾ, ਅਜੀ ਬਾਬਾ, ਜਿੰਡ ਤੇਰੀ ਨੀ ਤੇ ਕਵਾਈ ਹੋਵੇ। ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਜੀ ਬਾਬਾ ਜੀ। ਇੱਕ ਸੱਦਰ ਫਿਰ ਤੁਹਾਡੇ ਮੈਦਾਨ ਚ ਲੱਥਣ ਵਾਲੀ ਪਿਆਰ ਆ, ਮਜਰਸ ਦੀ ਜੀਨਤ ਲੋਕ ਬੈਠਿਓ ਇੱਕ ਮੁਕਾਮ ਤੇ, ਜਿਹੜੇ ਘੋੜੇ ਦੀ ਗਰਦਨ ਚ ਹਜ਼ਰਤ ਅੱਬਾਸ ਦਾ ਸਰ ਆਈ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਇਸ ਘੋੜੇ ਨੇ ਟੁਰਨਾ ਰੋਕ ਦਿੱਤਾ ਹੈ, ਰੁਕ ਗਿਆ ਟੁਰਿਆ ਨਹੀਂ। ਜ਼ਾਲਿਮ ਤਾਜ਼ੀਆਨਾ ਕੰਡ ਤੇ ਮਾਰਿਆ ਹੈ, ਘੋੜਾ ਨਹੀਂ ਟੁਰਿਆ। ਇਸ ਦੂਸਰਾ ਤਾਜ਼ੀਆਨਾ ਘੋੜੇ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਮਾਰਿਆ ਹੈ, ਘੋੜਾ ਨਹੀਂ ਟੁਰਿਆ। ਇਦੂ ਤੀਸਰਾ ਤਾਜ਼ੀਆਨਾ ਚਾਹਿਆ ਹੈ ਤੇ ਉਮਰ ਇਬਨ ਸਾਦ ਦਾ ਖਬਰਦਾਰ ਹੋਇਆ, ਅਗਲਾ ਤਾਜ਼ੀਆਨਾ ਇਹਦੇ ਮੂੰਹ ਤੇ ਨਾ ਮਾਰੀ। ਆਦਾ ਕਿਉਂ ਨਾ ਮਾਰਾ, ਟੁਰਦਾ ਨਹੀਂ। ਆਦਾ ਘੋੜਾ ਤਬਦੀਲ ਕਰ ਲੈ, ਇਹ ਨਹੀਂ ਟੁਰਦਾ ਘੋੜਾ ਤਬਦੀਲ। ਆਦਾ ਮੂੰਹ ਤੇ ਕਿਉਂ ਨਾ ਮਾਰਾ, ਆਦਾ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਅਰਸ਼ ਹੈ ਖੁਦਾ ਦੀ ਹਮਦੋ ਸਨਾ ਮੂੰਹ ਨਾਲ ਕਰੇ ਵੀ। ਉਸ ਵੇਲੇ ਜਨਾਬੇ ਸਕੀਨਾ ਸਜਾਦ ਦਾ ਮੋਢਾ ਹਿਲਾਇਆ, ਫਰਮਾਇਆ ਸਜਾਦ ਨੂੰ ਦੱਸ ਮੈਂ ਵੀ ਇਸ ਮੂੰਹ ਨਾਲ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੀ ਆ। ਫਿਰ ਸਜਾਦ ਜਿਹਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਯਤੀਮ ਸਮਝ ਕੇ ਮੇਰੇ ਰੁਖ ਸਾਰੇ ਤੇ ਭਰਿਆਦਾ, ਫਿਰ ਸਜਾਦ ਮੈਂ ਤੇਰੀ ਭੈਣ ਆ ਬਾਬੇ ਦੇ। ਜੀ ਬਾਬਾ, ਜੀ ਬਾਬਾ, ਜੀ ਬਾਬਾ, ਤੇਰਾ ਭਲਾ ਹੋਵੇ, ਤੇਰਾ ਭਲਾ ਹੋਵੇ ਬਾਈ। ਹੱਦ ਕਰ ਛੋੜੀ ਆਈ, ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ। ਹੋ ਜਵਾਨੀ ਮਾਣੇ ਜੀ, ਕਿਸੇ ਗਾਮੇ ਚ ਨਾ ਰੋਵੇ ਜੀ ਬਾਬਾ। ਅੱਛਾ ਆਦੇ ਪੈਨੇ ਸੱਤਰ ਫਿਰ ਆਖ। ਚਲੋ ਇੱਕ ਗੱਲ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਣਾ, ਮੈਨੂੰ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ ਤੇ ਮੈਂ ਅਗਲਾ ਵੈਣ ਕਰ ਦੇਣਾ। ਤੁਸਾਂ ਬਾਜ਼ਾਰ ਵੰਨਿਓ, ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕੋਈ ਛੋਟੀ ਬੱਚੀ ਹੋਵੇ, ਦੋਤਰੀ ਪੋਤਰੀ ਜਾਂ ਧੀ, ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਉਸ ਬੱਚੀ ਨੂੰ ਬਾਜ਼ਾਰ ਚ ਕੋਈ ਤਕਲੀਫ ਆ ਜਾਏ, ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਤਸੱਲੀ ਤੁਸੀਂ ਦੇਸੋ ਜਾਂ ਬੱਚੀ ਤੁਹਾਨੂੰ ਤਸੱਲੀ ਦੇਸੀ। ਰੋ ਕਿਆ ਦੇ ਪੈਨ ਮੈਂ ਤਸੱਲੀ ਦੇ ਸਾਂ, ਸਾਂਝਾ ਕਿਆ ਕਿ ਤਸੱਲੀ ਦੇ ਸਨ ਪੁੱਤਰ ਰੋ ਨਹੀਂ। ਆ ਬਾਜ਼ਾਰ ਜਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਮੰਗੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਲੈ ਦੇਣਾ। ਅੱਛਾ ਪੁੱਤਰ ਆ ਮੈਂ ਚਾਹ ਲੈਣਾ ਤੇਰੀ ਮਾਂ ਕੋਲ ਲੈ ਜਾਣਾ, ਇਹੋ ਤਸੱਲੀਏ। ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਦੇ ਦੀਆਂ ਬਾਰਾਂ ਦੀ ਕਸਮ, ਰੋਵੀ ਤੇ ਭਾਵੇਂ ਨਾ ਰੋਵੀ, ਬਾਜ਼ਾਰੇ ਹਮੀਦੀਆ ਚ ਤਰਾਏ ਮਰਤਬਾ ਜਨਾਬੇ ਸਕੀਨਾ ਸਜਾ ਦਾ ਮੋਢਾ ਹਿਲਾ ਕੇ ਆਖਿਆ ਟੁਰ ਮੈਂ ਜੋ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆ ਨਹੀਂ। ਵੇ ਤਾਜ਼ੀਆਂ ਨੇ ਵਸਦੇ ਭੈਣ ਪਿੱਛੇ ਆ ਭੈਣ ਅੱਗੇ ਟੁਰ ਗਈ ਆਈ। ਵੇ ਸਜਾਦ ਪੱਥਰ ਵਸਦੇ ਭੈਣ ਪਿੱਛੇ ਆ ਮੈਂ ਅੱਗੇ। ਜੀ ਬਾਬਾ, ਜੀ ਬਾਬਾ, ਅਜੇ ਕਿਸੇ ਸੋਚ ਬੰਦਾ ਬੈਠਾ ਹੈ। ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੇ। ਜੀ ਬਾਬਾ ਜੀ, ਮੇਰਾ ਸਰਦਾਰ ਜੀ ਬਾਦਸ਼ਾਹ, ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ। ਅੱਛਾ ਸੁਣ ਲੈ, ਸੋ ਜੇ ਸੁਣ ਲੈ ਤੇ ਫਿਰ ਅਗਲੀ ਸੱਤਰ ਆ ਜਾ ਪਿਆ। ਜਿਹੜਾ ਤੀਸਰੀ ਮਰਤਬਾ ਬੀਬੀ ਆਖਿਆ ਟੁਰ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਆ ਸਲਾ ਪੜਲਾ ਤੂੰ ਸੁਣ ਲੈ। ਉਸ ਵੇਲੇ ਇਮਾਮ ਬੋਲੇ ਨਾ ਭੈਣ ਛੋਟੇ ਵੀ ਹੋ, ਪਰਦੇਸੀ ਵੀ ਹੋ, ਸੈਦ ਵੀ ਹੋ, ਯਤੀਮ ਵੀ ਹੋ, ਪਰਦੇਦਾਰ ਵੀ ਹੋ, ਇਹ ਹੱਕ ਮੇਰਾ ਬਣਦਾ ਹੈ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਤਸੱਲੀ ਦੇਵਾਂ, ਵੱਡਾ ਪਰਦੇਸ ਇਹ ਛੋਟੇ ਹੋ ਕੇ ਬਾਰ ਬਾਰ ਮੈਨੂੰ ਤਸੱਲੀ ਕਿਉਂ ਦਿੰਦੇ ਹੋ? ਬੀਬੀਆਂ ਦੀ ਵੇਖ ਵੇ ਵੀਰ, ਬਾਰ ਬਾਰ ਤਸੱਲੀ ਜ਼ਬਾਤ ਦੇਣੀ ਸਜਾਦ। ਅਗਰ ਇੱਥੇ ਮੈਂ ਮਰ ਗਈ ਸਜਾਦ ਮੈਨੂੰ ਚਾਹ ਵੀ ਲਏਗਾ, ਮੇਰੀ ਕਬਰ ਬਣਾ ਲਏਗਾ, ਸਜਾਦ ਦਫਨ ਕਰ ਲਏਗਾ। ਮੈਨੂੰ ਦੱਸ ਜੇ ਪਿਓ ਦੇ ਕਾਤਲਾਂ ਚ ਤੂੰ ਮਰ ਗਿਆ, ਫਿਰ ਸਜਾਦ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕਿਵੇਂ ਚੈਸਾ? ਫਿਰ ਸਜਾਦ ਅਗੇ ਲੋਕ ਸ਼ਰਾਬਾ ਪੀਂਦੇ ਨਾ, ਫਿਰ ਸਜਾਦ ਨੱਚ ਨੱਚ ਗਿਆ ਤੇ ਭੈਣ ਬਾਗੀ ਦੀਆਂ ਭੈਣ ਆ ਗਈ। ਅਲਾ ਲਾਨਤੁਲਾਹ ਅਲਲ ਕੌਮ ਜ਼ਾਲਿਮੀਨ। ਮੇਰੇ ਅੱਲਾ ਇਸ ਮਜਲਿਸ ਨੂੰ ਮਨਜ਼ੂਰ ਮਕਬੂਲ ਫਰਮਾ। ਮੇਰੇ ਅੱਲਾ ਜਿਤਨੇ ਹਾਜ਼ਰ ਗੈਰ ਹਾਜ਼ਰ ਨੇਕ, ਜੀ ਬਾਬਾ, ਜੀ ਬਾਬਾ, ਜੀ ਬਾਬਾ, ਜੀ ਬਾਬਾ, ਜਵਾਨੀ ਮਾਣੋ, ਅੱਲਾ ਇਬਾਦਤ ਕਬੂਲ। ਜੀ ਬਾਬਾ ਜੀ, ਜਵਾਨੀ ਮਾਣੇ ਆਦਰ ਜੀ ਜੀ। ਆਨਾ ਜੇ ਤੇਰਾ ਦਿਲ ਤੇ ਆਨਾ,
بچیاں دی زندگی ہونی حد کر چھوڑی آئی. اللہ جاند ہے اے یا یا آدم ڈر گیا, آدم ڈر کے گھر نو ٹریا, سوارے نبی دی اوٹنی تے ظلم ہویا, بچے پہاڑ تے چڑھ کے فریاد کیتی, 70,000 بندہ برباد ہو گیا. اے بچی بدعا کرے کتے حران غلط نہ ہو جائے. یا یادا میں گھر نو ٹریا, آکھے تے سن لے, ادا میں 7 قدم چائن دید پئیے, بلند سام تے ککاریے جد لب ہلدے پائن. مرحبا مرحبا, ہن شرم نہ کری جنی تے بیٹھے, آکھے آئی تے شرم نہ کری, ادا لب ہلدے پائن. یا یادا میں گھر دا رستہ بھول گیا, میں دل چ سوچیا ہے میرا شک ہے یا لب ہلدے پین. یا یاد آ جدا میں اس کاری دی شام دے تلے آیا, اس کاری دے لب ہلدے پے آواز آ دی, یا یا جڑا ہن ہی واقعہ پڑھ کے آیا ہے او دے وچ شک نہ کر. یا یا ویکھ میرا گھر کربلا رہ گیا ہے, یا یا میرا سر تیرے سامنے, آنکھیں دے قرآن سناواں, آنکھیں جی بابا جی بابا جی بابا اجرک من اللہ اجرک من اللہ, جی جی آنا, آنکھیں تے قرآن سناواں. یا یاد آ کچھ نہ سنا, مینوں ایک گل دا جواب دے. اے تے مینوں پتہ لگ گیا او جڑے 12 وصی آئے انہاں چوں ایک ہیں اللہ دا نائی, مینوں دس کیڑا ہے. سن لئی سے اس ویلے آدا شہید لب ہلے نہ ہولے ہولے آواز آیا, یا یا مبہلا جانا ہے, یا یاد اس مبالے چ میں خود موجود آئے. سیدہ دا پھر ترتیب تینوں پتہ ہو سی, ادا سونی جاننا اگے محمد آئی, محمد دی جھولی چ ایک بچہ نبی دے اندر نالائی ماتم دی تیاری کری, ادا جھولی والے نال یا یاد کوئی وکھرا پیار آئی. یا یاد میں ویدا آیا ایک قدم چاہدا 7 واری چمدا, سیدہ دا یا یا جھولی والا حسین بازار چنگے سارا, او یا یا میری دیا دیوار کھلے ہو, او یا یا میرے پتر مارے گئے. میرے اللہ اس مجلس نو منظور و مقبول فرما, میرے اللہ جتنے حاضر غیر حاضر ہیں جو نیک مقاصد ہیں پورے فرما, میرے اللہ بارویں حاضر دجل ظہور فرما, ساری آنکھاں بھی بادشاہ دی زیارت کرن. میرے مولا تیری ذات پاک ہے, تیری ذات پاک ہے. میرے مولا ساڈا مومنا دا آپس وچ اتفاق فرما. عادل بادشاہ تیری ذات پاک ہے, ہر دعا زبان تنیا سنگ دی دلاں دے رازاں نو جاننا ہے, جڑیاں اکھاں وسدیاں پیاں خالی جھولی ہر بندہ اس دربار چ حاضر ہوئے. میرے اللہ کسے نو خالی نہ ولائیں, ماما بہنا دیاں جڑیاں بے اولاد ہیں اولاد نرینا عطا فرما. میرے مولا تیری ذات پاک حق دا بول بالا فرما. میرے اللہ بارویں ہادی دا جل ظہور فرما, اساں بے وارث ہو گئے, ساڈے وارث نو جلدی بھیج. بانیان دے جتنے جوان بزرگ ضعیف جہان تو سفر کر گئے, ایک فاتحہ انہاں دے واسطے پڑھو چا. بسم اللہ الرحمن الرحیم. اوئے رمائی بہن کلو اللہ سمجھ, کلو اللہ سمجھ, اللہم صلی علیہ وسلم.